دوستو، پہاڑی پوٹھوہاری چینل کی لائک کرو، سبسکرائب کرو، چنگے چنگے پروگرام تساں کی سننے کی ملسن۔ میرے بڑے جگری دوست ہیں، اللہ پاک انہیں صحت تندرستی بھی عطا فرمائے۔ جناب نے لکھے دو شعر تساں نی نذر کرنے آں۔ کوئی کہڑے مقام نے؟ لکھنا اے اج وی اکھاں نوں یار اڈیک تیری۔ واہ۔ اج وی اکھاں نوں یار اڈیک تیری، او اج وی دل نوں ہے انتظار تیرا۔ او اج وی قائم میں اپنی وفا تے۔ او اج وی یاد ہے سانوں اقرار تیرا۔ یہ شعر بھی میرے دوست چوہدری مشتاق عاصی صاحب نا شعر ہے۔ فرمائش ہے جی، آل انجمن صدائے کشمیر میں سمیاں نی اشفاق زبیری صاحب، چوہدری شاہجہان صاحب، چوہدری صغیر صاحب، آرمکی پیری، میرے دوست چوہدری جہانگیر صاحب، یو کے چ ملک منصور صاحب، جہانگیر مغل صاحب، انہاں ساریاں سنگیاں نی طرفوں بھی ہے شعر۔ اور اس معاشرے وچ، اس زندگی وچ کوئی کڑی کڑی سب سلوک رکھیا۔ اس مقام تے شعر ہے۔ لکھنا راہ وفا وچ عمر ساری۔ واہ۔ راہ وفا وچ عمر ساری، وہ پیش جان دا سدا نذرانہ رکھیا۔ شعر میرے دوست چوہدری مشتاق عاصی صاحب نے لکھیا شعر ہے۔ اللہ پاک انہیں صحت تندرستی عطا فرمائے۔ اسے شعر نی فرمائش ہے میرے بڑے پیارے دوست چوہدری جہانگیر ڈونگی سوہاوہ نے رہنے والے اور جہانگیر مغل صاحب، حال مقیم بحرین، چوہدری رزاق صاحب، اشفاق زبیری صاحب۔ بھائی، کہڑے مقام نا شعر لکھنا کھل جاندے نے سب اسرار مخفی۔ جی نا۔ کھل جاندے نے سب اسرار مخفی، او جے توں زیر زبان کوئی نہ پاندا۔ واہ کاشر واہ۔ شعر پیش ہے جی۔ فرمائش کرن والے چوہدری قدیر کاشر صاحب، سعودیہ توں چوہدری ابرار گجر صاحب، مرزا امان اللہ صاحب، راجہ اسرار صاحب اور زعفران ہوٹل والے سارے سنگی نے ناں ہے شعر۔ حبیب شاہ اور شعر ہے، میرا پسندیدہ شعر ہے، کہڑے مقام نا؟ واہ۔ واہ۔ فرمائش ہے آل انجمن صدائے کشمیر نے سنگی ہے، چوہدری باسط صاحب، چوہدری غلام رسول صاحب، جنید خالد صاحب، چوہدری لطیف عزیز صاحب، چوہدری ظفر صاحب کھرالاٹ۔ انہاں سارے سنگیاں نے نذر ہے یہ شعر، جہانگیر مغل صاحب آل مقیم بحرین۔ میرے استاد محترم نے بڑے اچھے انداز یہ شعر پڑھیا، ہمارا میں بھی میری کوشش ہے، اور کس طرح؟ واہ۔